اے ہن، یعنی ایکوں آہدن ثقافت۔ جیویں کہ ساݙی سرائیکی ثقافت دے وچ، گل شیر صاحب، کہ سب توں پہلے میں لباس دی ڳالھ کرینا کہ جیڑھے ساݙے بزرگ ہن، او پٹکا ٻندھن، پاساں آلا چولا پیندن تے ݙیڈھا یا ستھݨ ٻندھن۔ اے ساݙے بزرگاں دا رواج ہے۔ جیڑھا ساݙے نینگر ہن، نوجوان ہن، او چولا تے ستھݨ تے مونڈھے تے صافہ، لاچا یا ایکوں تساں اجرک آکھ گھنو، اے ساݙی ثقافت دا ہک رنگ ہے۔ تے جیڑھے ساݙے ٻال ٻلوڑے گڑ دے روڑے، تاں او وی کچھا تے چولا پیندن۔ اے ساݙے لباس دے وچ ہن۔ کنالی جتی ساݙی ثقافت دا حصہ ہے۔ اگر کوئی وی کݙیں پاتی ودا ہووے، کنالی جتی یعنی اس قسم دی جتی ہے جیڑھی ہینڈ میڈ ہوندی ہئی اور موچی بݨا کے ݙیندے ہن، تاں او جیڑھی جتی ہئی، اوندا سڄا کھٻا کوئی نہ ہوندا۔ کنالی جتی دی اے پہچاݨ ہے۔